بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں جیڑھا ہے نا اپݨا چریاں ساریاں کمپلیٹ تھی چکن، بڑھ ڳئن۔ اساں جیڑھا ہے تلیں دی رہی شروع کر ݙتی ہے سے۔ تے اڳوں پاݨی لیندے پیوں، پچھوں جیڑھا ہے نا تازہ جیڑھا ہے نا ساݙے مزدور رہی شروع کیتی ہوندن۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندوں کہ اساں جیڑھا نا کیئیں حساب کتاب کیتی پیوں۔ اے ݙیکھو تساں، ساݙیاں چریاں مکمل تھی ڳئن۔ اساں ہیندے چریاں دے وچ ہک ہل مارے، ݙو، سوری، ݙو ہل مار تے اتوں روٹر مارے، کیونکہ پکی زمین ہووݨ دی وجہ توں ݙل والا وی ہے۔ تے ہل مار تے ولا روٹر مار تے ولا اتوں ہل مارے سے، ہل مار تے ولا چری کڈھیے سے۔ سارا جوان پاݨی لئی ودے تے ݙیہدے پیو چریاں نارمل ہن، زیادہ وݙیاں کینسے رکھیاں۔ تے تل دی رہی، پچھلے سال اساں اتھائیں تل دی کاشت کیتی ہاسے چھٹ تے، چھوٹا جا تھی تے کھڑ ڳیا ہے۔ وجہ اے ہے پکی زمین ہے، زیادہ پاݨی، مطلب 12 گھنٹے وی پاݨی کھڑ ونڄے تاں تل ہک نازک فصل ہوندی ہے، او سڑ ویندی ہے۔ تے ماشاءاللہ ایں سال اساں سوچے کہ اساں چری کڈھوں، چری تے اساں ہن جیڑھے نا تل دی کاشت کر کے ݙیکھو، کیونکہ ساݙے علاقے تل جیڑھا ہے نا چری تے بہترین تھیندے۔ تے ہیں وجہ توں اساں جیڑھا ہے نا تل دی کاشت اساں چری تے کریندے پیوں۔ تے اڳوں اساں پاݨی لیندے پیوں۔ اے تئیں جیڑھا نا اساں اے پاݨی ایکسٹرا لئی کھڑوں، کیونکہ ساݙے مزدور ہݨ کھانے the time ہے، کھانا کھاندے پن، کھانا کھا تے ولا ساݙی رہن شروع تھی ویسی۔ اے ہنیں دے منہ بݨا تے اساں جیڑھا نا چھوٹے چھوٹے ڳن رکھ کے تاکہ خوبصورت نظر آون۔ تے لیول ہی کرا چکے سے اساں انہیں زمین تے، ہیں وجہ توں اے آسانی نال صحیح صحیح طریقے نال، خرچہ وی گھٹ ہے، مطلب بہترین طریقے نال اساں ایکوں پلا سڳدے پیوں۔ پہلے جیڑھا لیول کنوں پہلے، لیزر پھرواوݨ کنوں پہلے جیڑھا نا اے ٻہوں خراب زمین ہئی، پکی ہووݨ دی وجہ توں سارے کنوں جیڑھا نا کراس دی وجہ نال نہ بڑدی ہئی۔ ایں وجہ توں، کیونکہ روڑے ہوندے ہن، ݙل ہوندے ہن، ایں وجہ توں اساں نہ بڑا۔ اے تساں ݙیہدے پیو ساݙے مزدور ہݨ پچھوں جیڑھا نا رہی شروع کیتی ہوندن۔ رہی شروع کر تے تقریباً اے ݙیہاڑی دے وچ چھی نو بندے ہن۔ ݙیہاڑی دے وچ تقریباً 5 وگھے یا 6 وگھے رہن کر گھندن۔ بڑے تیز ہن ماشاءاللہ۔ تے جیڑھا اساں ہن علاوہ اساں تہاکوں ایں تل دے حوالے نال ݙسیندے پیوں، کیونکہ اساں تل جیڑھے رہی کریندی ہے، اوندے وچ تھوڑا مٹی مکس کر ݙیندی ہے تاکہ بیج زیادہ ضائع نہ تھیوے۔ اساں اوندے وچ مٹی مکس کیتی ہے تاکہ تل دی مقدار زیادہ نہ ونڄے، تل ضائع نہ تھیوے۔ تے تقریباً جیڑھا ہے نا 1.25 کلو، اندازاً 1.25 کلو اساں ہیندے تے رہی اندوں پوٹھے تے۔ ساݙے کنے زمین ہے ٹوٹل تقریباً 11.5 وگھے، تاں ہوندے حساب نال اساں 12، 13 کلو، 14 کلو تئیں اساں بیج ایندے وچ چھٹیسوں، سٹیسوں، مطلب چوپا مریسوں ایندے وچ۔ تے نال دے نال جیڑھا نا مزدور لڳا ہووے، ہک تاں رہن دا نبیڑا جلدی تھیندے، ݙوجھا جیڑھا ہے نا سولر پلیٹاں ہن، 5 وڄے تئیں ماشاءاللہ انہاں حساب کتاب چنڳا نکل ویندے۔ موسم وی اچھے ہن تاں پاݨی دا نبیڑ اچھا ہے۔ تے تہاکوں ساݙا ولاگ پسند آیا تاں تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو،